بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 27 تاریخ ہے ذی الحج دی، 13 تاریخ ہے جون دی، 29 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ظاہر ہے بجٹ کل پیش تھئے حکومت پاکستان دا۔ تساں ڄاݨݨ چاہندے ہوسو کہ ساݙے واسطے کوئی ہے۔ میں تہاکوں سدھے ڄٹاکے انداز وچ سمجھا ݙیساں، تہاکوں انشاءاللہ ڳالھ ساری سمجھ آ ویسی۔ کہیں کوں نہ ودے پچھا ہے، کہیں کوں نہ ودے ݙسا ہے۔ اوندے علاوہ میں پریشان تھیا ٻیٹھاں، مونجھا تھیا ٻیٹھاں۔ ہک تونسہ شریف وچ کھوسہ فیملی کوں حادثہ پیش ہے۔ ایندے وچ ترائے بندے چھودے جان کنے چلے ڳئے، کوئی 11، 12 زخمی ہن۔ ہکو گھر ہا، ہکو خاندان ہا۔ ایندی تفصیل تہاکوں ݙسیساں۔ تے اوں کنے پہلے ہک ڳالھ ٻئی کرݨی ہے۔ او ڳالھ ہے انتہائی اہم۔ او اے ہے کہ میݙا یوٹیوب چینل وکھری ڳالھ دا پہلے ݙینہہ کنوں میݙے نال جڑیا ہویا ملیشیا دے وچ رہݨ والا میݙا بھرا خان لغاری، او میݙی ہر ویڈیو کوں ݙیکھدے اور اوں چینل دی جتنی پروموشن کیتی ہے، دوستیں کوں ریکمنڈیشن کیتی ہے، او میݙی بڑی ہیلپ کیتی ہے چینل دے سلسلے۔ تاہوں میں اونکوں سفیر آہداں یوٹیوب چینل وکھری ڳالھ دا۔ انہیں دا ہک بھتریجا ہے اویس احمد لغاری، اے جتھاں فوٹو اچ ݙیہدے پئے، خوبصورت پیارا ٻال ہے، نوجوان ہے۔ ایکوں ڈاکٹر بݨیندے ودے ہن والدین، ایں شودے کوں جگر دا کوئی مسئلہ تھی ڳئے، بیماری لڳ ڳئی ہے۔ ایندا دوا علاج شروع تھئے، ایندی ٹرانسپلانٹ تھئے، جگر دا عطیہ ݙتا ڳئے گھر دے وچوں۔ تے ایندے جگر دا ٹرانسپلانٹ کامیاب تھی ڳئے۔ لیکن کل پرسوں میکوں لغاری صاحب نے ݙسیا کہ ٻال دی طبیعت حد کنے زیادہ خراب ہے۔ دوستیں کوں ریکویسٹ کریسو کہ ایں ٻال دے واسطے دعا منگسن۔ لیکن میں خوش تھیاں کہ اڄ سویرے انہاں the message میکوں ملیے کہ ٻال دی طبیعت سنبھل ڳئی ہے۔ میݙا بلکہ فون دے اتے، لغاری صاحب ݙسیندے پئن کہ بھتریجے نال رابطہ وی تھئے تے ہݨ او بہتری والے پاسے آندا پئے، انشاءاللہ بہتر تھی ویسی۔ میں دعا پیا منگداں کہ صدقہ پنجتن پاک دا، محرم الحرام دے ݙیہاڑے آئے کھڑن، اللہ تعالیٰ ایں نوجوان کوں کامل صحت ݙیوے۔ اور ایندے متعلق ایندے والدین نے جیڑھے خواب ݙٹھن، جیڑھے انہاں دیاں امیداں آساں ہن ایں ٻال کنے، انشاءاللہ اے صحت مند تھی کے گھر ہوسی، او سارے خواب پورے تھیسن۔ تساں سارے دعا منگسو چا۔ کوئی پتہ کائنی ہوندا کہیں دی آمین جیڑھی اللہ تعالیٰ سݨ گھنے تے اوندا فائدہ تھی پوے۔ ݙوجھی ڳالھ، کل جمعہ ہا۔ جمعے والے ݙینہوار حکومت پٹرول تیل دیاں قیمتاں ودھا گھٹا کریندی ہے۔ کل حکومت نے ہک وݙی کاپ کھادی ہے، سینے دے اتے پتھر رکھ کریں تے 4 روپے پٹرول the rate گھٹا ݙتے نے، 2 روپے ڈیزل the rate گھٹا ݙتے نے۔ اے خوشی دی خبر ہے، میں تہاکوں ݙسیندا ڄلاں۔ اساں 80، 80 روپے دیاں ݙانگاں جھلیاں نے انہاں کنوں، تے 2، 2 روپے، 4، 4 روپے پچھوں تے اندے کھڑن۔ ݙیکھو پچھے، شاید پچھلا گیئر جیڑھا ہے، او اتنی سپیڈ نہیں مارݨ ݙیندا۔ اللہ تعالیٰ خیر فرماوے۔ پہلے ہݨ تونسے والی ڳالھ کر گھنوں یا بجٹ والی ڳالھ؟ میرا خیال ہے بجٹ والی ڳالھ کر گھنوں، تونسے دے حادثے بارے تہاکوں ݙسینداں۔ بجٹ دے متعلق میکوں ہک لطیفہ یاد آیا ٻیٹھے، او اے ہے کہ بندے شام کوں گھر دے وچ اعلان کیتے فیملی which کہ جیڑھا جیڑھا ٻال روٹی نہ کھوسی ݙوپہریں کوں، انہیں کوں 10، 10 روپے ݙیسوں۔ ڈھیر سارے ٻالیں آکھیے کہ اساں نہیں سے کھاندے، ساکوں ݙیو 10 روپے۔ انہیں 10، 10 روپے گھدن چا، ودے رہ ڳن۔ ولے شام کوں جلے روٹی the time تھئے، او اعلان کیتے بزرگ نے، وݙا جیڑھا وݙیرا ہا، پہلے آکھیا ہس جیں پیسے ݙتے ہن۔ اوں آکھیے، ابا روٹی ہݨ ہوں کوں ملسی جیڑھا او 10، 10 روپے گھدے ہن، ݙوپہریں کوں ولا ݙیسو۔ او پچھے 10، 10 روپے ولا ݙتے نے، شام کوں تاں بکھ کنے نڈھال تھئے ٻیٹھے ہن۔ بجٹ پاکستان دا بیسیکلی ایہو کجھ ہوندا ہے۔ ہک ٹائم the ٹکر ہی بچا گھندن، ولا ڳالھ اے ݙسیندن کہ تہاکوں ٹکر نہیں سے کھوایا تاں 10 روپے تاں ݙتن سے، جے کھویندے پیوں تاں 10 روپے ݙتے نے، کیڑھا احسان چا کیتے وے؟ اے گورکھ دھندا ہے بیسیکلی۔ اور سمپلی اے ہے کہ عام آدمی کوں اے چیزاں سمجھ ہی کائنی آندیاں، لیکن او جڑیا ہویا ہے انہاں چیزاں دے نال، اونکوں خواہش ہوندی ہے سمجھݨ دی، ڄاݨݨ دی۔ میں تہاکوں سمپلی سمجھا ݙیندا کہ 18,000 ارب روپے the budget ہے پاکستان دا، اوندے وچوں 3000 دفاع دے واسطے، 1000 کجھ ارب جیڑھے ہن نا، او رکھ ݙتے ڳئے ہن دفاعی تنصیبات کوں بہتر بݨاوݨ دے واسطے، یعنی 4000 ارب روپے سدھے سدھے ݙے ڳئے ہن پئے۔ 18 وچوں 4 ڳئے، باقی بچے 14۔ 14 وچوں 8058 ارب روپے اے ویسن تہاݙے قرضیاں دے سود دی ادائیگی دے وچ۔ تہاݙے بجٹ دا یعنی ٹوٹل کوئی 45% حصہ صرف قرضیاں دا سود ݙیسو تساں۔ اوندے بعد اے انسان دی بنیادی ضرورت جیڑھی تہاݙی، میݙی، اساں ساریاں دی ضرورت ہے، صحت، تعلیم، صاف پاݨی، سائنس ٹیکنالوجی اور سکول کالجاں کوں سنبھالݨ دے واسطے جیڑھا پیسہ ہے۔ ہݨ 103 ارب روپے انہیں رکھے صاف پاݨی ݙیوݨ دی مد دے وچ۔ اعلیٰ تعلیم دے واسطے انہیں رکھے 46 ارب روپیہ۔ سکولیں کالجیں دے سٹاف دی تنخواہ تھی ڳئی، انہاں دی جوڑ بݨا تھی ڳئی، ایندے واسطے صرف رکھے نے 26 ارب روپے۔ اچھا، ہݨ تہاݙی ساݙی جیڑھی ضرورت ہے، ہر پاکستانی ضرورت، او ہے صحت۔ صحت دے واسطے تساں اندازہ لا سڳدے ہو کتنے پیسے رکھے ہوسن؟ 25 ارب روپے۔ 25 کروڑ لوگیں دے واسطے 25 ارب صحت دی مد اچ۔ اینکوں اگر تقسیم کروں ہک آدمی دے اتے، تے اے بݨدے 100 روپیہ فی بندہ۔ صحت دے واسطے تہاکوں حکومت ݙیسی 100 روپیہ، سال گزارݨے تساں۔ ہوں 100 روپے دیاں دوائیاں شوائیاں بندیاں کوں ملسن سال پورے دے وچ پاکستان دے کوں۔ اوندے بعد ہے سائنس تے ٹیکنالوجی، اوندے واسطے صرف 4 ارب روپے رکھے نے۔ لیکن تساں انہیں سارے پیسے کوں کٹھا کرو۔ پاݨی تھی ڳیا، تعلیم تھی ڳئی، سکول کالجز تھی ڳئے، صحت تھی ڳئی، ٹیکنالوجی تھی ڳئی، انہیں سارے پیسے کوں جیڑھا کٹھا کریندو، اے بݨدن 200 ارب روپے، 200 ارب روپے۔ 838 ارب روپے بجٹ ہے بے نظیر انکم سپورٹ پروگرام دا۔ یعنی لوکیں کوں خجل کرݨ واسطے، خریت ݙیوݨ دے واسطے 838 ارب روپیہ ہے، جیڑھا انسان کوں زندہ رہݨ واسطے بنیادی ضرورتاں ہن، پاݨی ہے، تعلیم ہے، صحت ہے، اوندے واسطے صرف 200 ارب روپے حکومت کنوں نکتھن۔ ہݨ حکومت مزدور دی، عام مزدور دی تنخواہ ہے جیڑھی، اوندے وچ اضافہ کیتے۔ 30,400 روپے پچھلے بجٹ دے وچ کم از کم اجرت مقرر کیتی نے۔ ایں دفعہ کاپ کھادی نے، 40,700 عام اجرت ہے جیڑھی مزدور دی کم از کم او مقرر کیتی نے۔ میکوں ضرور ݙسیسو کہ پرائیویٹ سکولیں دے استاد تھی ڳئے یا کہیں جاہ تے کوئی مزدور 40,700 گھنے، میکوں ضرور ݙسیسو، میں اوندا ویڈیو تذکرہ کریساں۔ ہݨ اساکوں حکومت تعلیم، پاݨی، صحت، سائنس، ٹیکنالوجی، سکول، کالجز واسطے ݙیندی پئی ہے 200 ارب۔ اساݙی چیل اچوں کڈھیندی پئی ہے، پچھلے سال کڈھے نے 13,000 تے کجھ سو ارب ٹیکس دی مد اچ۔ جیڑھی عوام کنوں 13,500 ارب ٹیکسز دی مد اچ گھدے نے، ہنیں دے اتے خرچہ کتنی کیتے نے؟ 200 ارب روپے۔ اچھا، شرم آوݨی چاہیدی ہے، جیڑھے ݙاند کوں ݙینہہ سارا ہل وہاوو تے او تہاکوں وگھا ہلیں دا واہ ݙیوے، ہوں کوئی ڄٹ جیڑھا شام کوں گھاہ رڄا تے کھویندے۔ اساݙی حکومت کوں اے لحاظ نہیں آیا کہ جیڑھی عوام محنت کر کر کے اپݨے ٻالیں دا رزق، اپݨا پیٹ کٹ کے مجبور محکوم رہ کرئیں، ݙکھی سکھی تھی کرئیں، ساکوں 13,000 ارب ݙتے نے ہک سال دے وچ، اساں انہیں کوں کتنے ݙیندے پیوں؟ 200 ارب۔ جیڑھے ݙاند کوں گھاہ نہ ݙیسو نا، او تہاکوں ہل ہی وہا تے نہیں کھویندا۔ لیکن اساں انہیں بکھے ننگے لوکیں کنوں حکومت کوں مزید ٹیکس وصول کرݨ دا ہدف ہے۔ پچھلے سال 13,000 ارب، ایں دفعہ 15,000 ارب۔ جان کوں تیل مکھ ٻہو، اے جیڑھا 2,000 ارب ٹیکسز دی مد دے وچ اضافہ ہے، تساں اساں کہیں نہ کہیں مد دے وچ بھرݨا ہے۔ میݙا خیال ہے تہاکوں بجٹ دی ڳالھ سمجھ آ ڳئی ہوسی۔ اڳوں تے ڄلدوں تونسے شریف حادثے دے پاسے۔ اے کوئی چاہ ہے زمبو والا، پراݨا ٹول پلازہ ہے تونسہ دے نزدیک، اوں جاہ دے اتے حادثہ پیش آئے۔ ہکو گھر ہے، ہکا فیملی ہے۔ خدا بخش کھوسہ ناں دا بندہ ہے، او جیڑھا گاڑی کوں چلیندا پئے، فیملی گاڑی ہے، اوندیاں ݙو بیویاں اوں گاڑی دے وچ ہن، اپݨے سارے یعنی کہ ٻال ٻچے ہن۔ گاڑی شاید عینی شاہد دے مطابق تیز رفتار ہئی۔ رکشہ اڳوں ویندا پیا، ہوں کوں بچاوݨ دے واسطے، رکشے کوں بچاوݨ دے واسطے گاݙی کنٹرول وچ نہیں آ سڳی اور ہک گہری کھائی دے وچ ونڄ ڈٹھی ہے۔ ایندے نتیجے دے وچ جیڑھا ڈرائیو کریندا پیا گاڑی کوں، خدا بخش کھوسہ، تے اوندے ݙو ٻال جیڑھے ہن چھوٹے، کوئی 12، 14 سال دے ٻال ہن، ٻالڑیاں ہن وی سہی، او شودیاں اللہ کوں پیاریاں تھی ڳن۔ باقی 11 آدمی زخمی ہن۔ میں جیویں تہاکوں ݙسیاں، ہکو گھر ہا، ہکا فیملی ہئی۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ جیڑھے مرحومین ہن، انہیں کوں جنت جاہ ݙیوے، انہیں دیاں لغزشاں معاف کرے، خاندان کوں اے صدمہ سہݨ دی توفیق ݙیوے۔ جیڑھے شودے زخمی ہن، انہیں کوں اللہ جلد صحت یاب کرے۔ او کہیں معذوری کنے، کہیں پریشانی کنے بچ ونڄن۔ اللہ تعالیٰ آئندہ ایسے حادثات کنے ہر کہیں کوں محفوظ رکھے۔ ہیں واسطے آہدن کہ تھوڑی جہی احتیاط، اگر او گاڑی دی سپیڈ تیز نہ ہوندی، شاید اے حادثہ پیش نہ آندا۔ تساں جیڑھے ویلے اپݨی پوری فیملی کوں نال گھن کے ویندے پیو، ولا پتہ نہیں بے احتیاط کیویں تھی ویندو۔ اے جیڑھا صدمہ ݙے ݙتے وے۔ بہرحال، حادثہ حادثہ ہوندے، کہیں ویلے کہیں کوئی پیش آ سڳدے۔ بس دعا منگو، اللہ تعالیٰ ہر کہیں کوں محفوظ و مامون رکھے۔ اللہ تعالیٰ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔